نو گو ایریا قرار دیگ بیتا۔ او باقی سنسیٹ علاقہ ہے، باقی الحمدللہ تقریباً 4 سے 5 سال ہستے ما ادبی اسے پروگرام واجہ ملا فاضل ہستے مئے کوہیں شاعر بلوچی ہستے حوالے چہ کسی تر بلوچ گوشی۔ ما آئی حوالے چہ تقریباً چار پنچ، چارمی دے پنچمی پروگرام بلکہ ہستے آؤکے ہستے فروری بی۔ او الحمدللہ ما متواتر مثال کے طور پر سالانہ ہستے وتی ذاتی طور پر فائنینشلی وہ اے پروگرام کنگا ہیں۔ اسپورٹس سے حوالہ بہ بی، ہر وقت ما اسپورٹس سے حوالہ الحمدللہ سالانی سال مثلاً کہ آل مکران بیتا، اے چکر منی پروگرام جو ہستے سندھ بلوچستان ہے۔ او ہر وقت ہم اسپورٹس سے حوالہ نوجوان ہستے، مئے ہستے طبقہ مردم ہاں۔ او نوجوان زانے ادھر روزگار نہیں، کار نہیں، چیز نہیں، موشے دگہ ہستے منشیات ہستے جیسی لعنتا، او دگہ ہستے دزی، دگہ برائی جرائم نیمگا مرو، ما ہستے اسپورٹس نیمگا اچھا متوجہ کنگا ہیں۔ او ہر کس اے ہستے گپ گواہ ہیں، واضح ثبوت ہے۔ اگر مندے پرزند چوک چوک اے گپا زان کہ منی ہستے سالانہ دو پروگرام مندا چہ باں، ما یک ہستے سماجی، سیاسی ورکری ہاں، ما چہ پیپلز پارٹی تعلق داراں۔ او انی تقریباً گوستگیں سالا ہستے 8 فروری جب الیکشن بی ہستے مئے جو ہستے ہما پیراشوٹ نمائندہ سلیکٹڈ گوشے، الیکٹڈ، الیکٹ نہ بیتا، سلیکٹ بیتا، ہستے آپشن بیتا۔ آ ہستے سر مئے بڈا کپتا، مارا ہچ وڑا یلا دیگا نہیں۔ ما بارڈر حوالہ کائیں ڈی سی صاحب کرا سر، مئے ہستے بارڈر مسئلہ ہستے، مئے نوجوان بے روزگار ہیں، نوجوان ہستے شما رجسٹریشن کتا ہستے گاڑیانی، چند گاڑیانی کتا، ہما ہستے ملی بھگت طور پر۔ ہما سفارشی ہستے مردم بیتگاں، سفارشی مردم ہستے انگت تک ہم موجود ہیں، بارڈر ٹریڈ کنگا ہیں، روگ آئیگا ہیں۔ مئے ہستے غریب طبقہ نوجوان آ ہستے کجا برو، آئی ہستے جینین گاڑی ہیں، ہمودا ہستے مثال کے طور پر آ بارڈر پیسرا کاربار سے وابستہ بیتگاں، آنی نام کشگ بیتا چہ بارڈر لسٹا۔ ما ڈی سی صاحب ریکویسٹ کنیں کہ سر ما ہستے ما علاقے ورکر او پیپلز پارٹی چہ من تعلق داراں، او علاقے ء نمائندہ آں، او باقی ہستے مئے ہستے متعلقہ ہمیں پیراشوٹ نمائندہ ہستے ڈی سی صاحب فون کا پوچھتا چی ہستے، اے ہستے تعلق ہستے علاقے چہ تعلق نہ داری بلکہ علاقے مردم ہم نہیں۔ ایشی ہستے واضح ثبوت ہستے عوام گوشی ما علاقے مردم نہیں، تو علاقے مردم نہیں۔ تو بچار کہ ذاتی مردم اگر ہستے منی تئی ہستے سیاسی ہستے مخالفت ہستے ذاتی نہیں۔ اگر تو شے ذاتی سمجھے، ما مرچی ہستے تصور کرنے کہ واقعی تو یہ ہستے معاملہ ذاتی سمجھ گئے۔ ما ڈی سی صاحب کرا بار بار شتگیں، مئے ہستے وفد شکلا بابا اے مردمان ہستے گاڑی ہیں، ایشاں نوبت لسٹ مان کن۔ او باقی ایف سی لسٹ بیتا، ماسٹر لسٹ بیتا، کشگ بیتگاں۔ او ما سئے چار رندا ڈی سی صاحب کرا وفد شکلا شتگاں کہ ایشی مخالفت کتا۔ ایجوکیشن افسر کرا رہے، ما سیکرٹری ہستے کرا ہم رابطہ کتا، ما ملاقات کتا، بھئی مئے ہستے تعلیمی نظام تباہ ہیں۔ مئے اسکول وانگ نہیں، مئے اسکول پرائمری ہستے درجہ برابر وانگ نہیں، ایس ایس ٹی پوسٹ بالکل ویکنٹ آلی نا۔ سیکرٹری ہم گوشتا صالح صاحب، ناصر صالح صاحب، آئی ہستے غفور صاحب را فون کتا، باقاعدہ ایشی مخالفت کتا کہ بل ما دا ایم پی ہم، ایز ایم پی منی بغیر پرمیشن چہ علاوہ ہچ مبی۔ او باقی آر ایس سی ء شما بچارے مند آر ایس سی تباہ ء پتہ ء پناڈول نے۔ او پسپینڈ تک در نیت۔ آئی ء وتی ہستے مردمے آرتا وتی من پسند ء، ما آئی ء گوشت نہ کناں۔ ڈی ایچ او صاحب مئے برات ء و قابل احترام ء، بلے یک روچے علاقہ چہ تعلق داری ہم آودا ہستے، آ دورے ہم نہ کتگی، علاقہ ہستے مردمانی مسئلہ مسائل جست نہ کتا، آئی من پسند ء کہ واجہ من آرتا من کس ہستے چینج کت نہ کت۔ و روزگار حالا شما سرپدے، روزگار و نی نوجوان طبقہ روزگار چہ مردمی علاقہ سلیکٹ بی یا الیکٹ بی پرد تر یک چانسی رسی۔ بلے تو مثال عوامی، تو تا عوامی نمائندے کنے، عوامی واسطہ کہ مثال کے طور پر ترا اللہ پاک چانسی داتا تو ہما مردم تی مخالف بیتگن، تو ہما کارا بکن، مخالفیں مردم تی کارکردگی چہ متاثر ببن کہ واجہ، ای واجہ کار کنگے، ما متاثر ہیں، ایشی چانسی رستا مسئلہ ہی نہیں۔ تو ہما مرد واجہ سے علی اکبر نماسگی آ واجہ ٹرانسفر کتا سے ڈیرہ مراد جمالی کہ تو پدا رندے کرا روے کا ای سیاسی من نہ تو، تو سیاسی مردمی سمجھے۔ آ ڈیرہ مراد جمالی ٹرانسفر کتا کہ تو پریس کانفرنس نہ کرے، توبہ نہ کرے منی کرا، تو توبہ نعوذ باللہ خدا نہ۔ آ گوشی ما نوکری یلا دے، ما نوکری بالکل نہ کناں کہ ما بلوچی، ما یک بلوچ شخص فرزندی ہاں۔ منی حسابا درستیں مردم درو منی برات انت، تو بے زید بی بکر بی۔ او باقی دگہ استے گپور واجہ واپڈا ایں چا انی سی او، استے اے سی کیسکو دا نندہ موجود ہیں۔ آ برزے مثال کہ ہر یکی استے یک افسری ماتحت ہیں۔ آ گپور نامی مندا سر استے واپڈا استے الیکٹریشن مثال کے طور پر الیکٹرک آ جو استے چمودا ٹرانسفر کتا رادا تا جیونی ہے۔ کہ تو استے علاقہ توکا استے فرسٹریٹ نہ کنگے مردم، چہ مردم اش من حکمی دیتے، ما حکم استے پابند باں۔ او باقاعدہ سر، اے معاملات مئے روز بہ روز استے بڑھتا جا، اے استے سلیکٹڈ پیراشوٹ نمائندہ مئے سرا مسلط کتا، کیا مسلط کتا، شما وت سرپدے دو ووٹا اتکا سر۔ لہذا ما جناب آصف علی زرداری ءَ چہ اپیل کناں، بلاول بھٹو صاحب ءَ چہ اپیل کناں، کور کمانڈر بلوچستان ءَ چہ اپیل کناں، وزیر اعلیٰ استے سرفراز بگٹی صاحب ءَ چہ اپیل کناں کہ اے استے سلیکٹڈ مسلط استے نمائندہ مئے سرا چہ استے بچوٹانی و آئی ءَ چہ باوجود سر استے زی ما اے سی استے حسن مگسی صاحب، شما استے صحافی حضرات، شما برات ہے، شما آئی ءَ را جست بکنے کہ حسن مگسی صاحب ءَ زی مئے میت ایر بیتا۔ ما آئی ءَ را کال کتا کہ اے میت ایر، ایشی مردم کراچی ہیں، جند استے گرماگی ماہ، آئی لاش خراب مہ بی۔ تو لہذا تو چوکہ 4-5 گھنٹہ بجلی مارا بدے۔ آئی ءَ گوشتہ تو پی ڈی سی کال کن کوئٹہ، ما پی ڈی سی کوئٹہ کال کتا۔ او سی او کیسکو کال کن، ما سی او کیسکو کال کتا، 5 گھنٹہ اپروول ما گتا بجلی ہے۔ او من دا بجلی چلانتا کہ اسے میت، اسے غریب مردم ہے، بچار ما اسے علاقہ چہ مئے تعلق ہے، باقی اسے اگر منی ورکر بھی ہے نبی، ما ایز نمائندہ، ایز اسے نوٹیبل، ایز مسلمانیت، ما یہ پرمیشن گتا، واجہ برکتا سی او، سوری، اے سی کیسکو فون کتا، گو منا اسے نازیبا زاد آتا کہ یہ رنگ اسے مند باشندہ نے، تو اسے ایم پی اے منا۔ شما جست ہم کت کنے حسن مگسی صاحب، مند باشندہ منا کہ اسے تو منی بغیر پرمیشن آشتا، بھائی نہ تو منی وزیر ہے، نہ من تئی ماتے تا، ما اسے فیڈرل گورنمنٹ کو تعلق دارم، شی نواز شریف صاحب، شہباز شریف صاحب اسے ما فون کرا، ترا ٹرانسفر کرا۔ تئی اسے سوچ، ننکی سوچ ہے۔ و تو اسے ادا تک محدود ہے، ما گوشت تو علاقے نمائندہ، اگر تو اللہ پاک چانس داتا تو ہمیں مردم اسے اگر تئی مخالف بیتگاں، اگر تو آہاں دست شفقت ایر بکنے سرا، تئی واسطہ آسانی بھی آؤکیں وقت اسے تو نمائندی بکن۔ باقی آئی ءَ چہ باوجود ما سر کال کتا، منا نازیبائیں الفاظاں گوں، من بلوچی آں، بلوچ فرزندے آں، من نہ لوٹاں کہ استے ایشی ءَ ما ہاں پریس کلب ءَ شمئے استے ہرچی کیبنٹ ءِ سنگتاں ہمے گوشداریں نا، اے واجہ استے الفاظاں وازاں شما گوش بدار، باقی من نہ لوٹاں کہ آئی استے سوشل میڈیا بدیاں، من لہذا بلوچی آں و بلوچ فرزندی آں، باقی من نہ لوٹاں کہ باندا ہمے وائس ءِ وجہ چہ دگہ استے قبائلی تنازعہ سے جنم بزیری۔ و انشاءاللہ تعالی آئی ءَ سیاسی استے ما استے جواب دیاں۔ و آؤکیں روچاں انشاءاللہ العظیم و مند عوام ہرچی کہ استے منی ورکراں، منی ووٹراں تئی خلاف ءَ ریلی کشاں۔ و معتبر برکت پی بی 27 ءِ پیراشوٹ نمائندہ، پام 47 ءِ نمائندہ تئی خلاف ءَ ریلی کشاں۔ او تئی پتلہ بنانے، انشاءاللہ تعالی تئی پتلہ اسے مندا ہم سوچاں، تئی پتلہ انشاءاللہ ڈی سی دفتر دیما تربتا ہم سوچاں، انشاءاللہ تعالی، انشاءاللہ العظیم۔ او باقی معیشت چہ ہٹ کے ما بلوچی آں، باقی منی ذاتی مسئلہ چہ منی قبائلی قوم ہے، آ رندی معاملہ کہ تو منی گوما کجام اسے نازیبائیں الفاظ استعمال کتا، آئی انشاءاللہ تعالی ما وتی قوم کو مشورہ کنا، آ جواب گوں من ترا دیاں۔ او تو اے گپا بار بار جنگا ہے، ہرچ ادارہ روے کہ رندی نہیں استے قبل منی الحمدللہ جنرل ایوب صاحب ءِ دورہ ایران ءِ و پاکستان ءِ حدبندی بیتا، منی پیروکا میر گوہرام ءَ حدبندی کتا، ٹھیک ہے، ایشی ءِ واضح ثبوت ہر کس چک چک زان مند ءِ پازند ءِ، آ وت مند ءِ چک گوشی، اے واضح ثبوت ہے کہ منی خاندانی اسے لیول چی، تئی خاندانی لیول چی ہے۔ او ترا ہم ہر کس زان تو اسے پنچ و شش چکر پیسرا اسے کوشش کتا۔ او کہ ما اسے الیکشن فائٹ کتا، او واجہ میر محمد علی 35 سال اسے سیاست کو۔ او ما سلوٹ پیش کناں، خراج اسے تحسین پیش کناں کہ آئی اللہ پاک اسے مغفرت بکن، آئی اسے جاگہ وش بکن۔ آئی وڑے سیاستدان آج تک پیدا نہ بیتا۔ باقی آئی ہر چک، ہر پرد، ہر استے مند چک وتی چک سمجھتا، اگر مکرا شیر مکرا نہ گوشگ بیتا، آئی آ لائق اسے، آئی یک کردار بیتا، کنٹریبیوشن اسے آئی توکا بیتا، آئی اسے آ شیر مکران گوشگ بیتا۔ تو یک ننکی چکی تئی گوما سے مرچی سلام علیک بی، تو حال احوال بکن، تو ہر مثال تو نیگیٹو پازیٹیو سے فرق نہ زانے کہ نیگیٹو چی، پازیٹیو چی۔ او لہذا من وتی اسے عوام، مند عوام کو اپیل کناں، دستبندی کناں۔ او انشاءاللہ آؤکیں وقتاں ریلی تئی خلاف کشاں، وتی پتلا انشاءاللہ سوچاں۔ منتوار۔